شعر پیش کیتا تھا کہ قبر نال لگ جاوے جے نال نسبت، نسبت نال ہو جاوے پر نور چادر، نظر ولی توں افضل منظور ہو کے، کجسی حشر وچ میرے قصور چادر۔ اس نے نال ایک شعر۔ آنواں چنگے چنگے لکھ میرے توں کئی بندے، چنگے چنگے لکھ میرے توں کئی بندے، بڑیاں محنتاں نال بنان چادر۔ میں غریب مسکین نہ زر پلے و نہ کر سکیا تو لائق سامان چادر۔ ٹکڑے ٹکڑے منگ جوڑیا جوڑ میں پیر، اٹی سوتر پاویں مل پان چادر۔ تے افضل محشر وچ انہاں دے نال اٹھاں۔ او افضل محشر وچ انہاں دے نال اٹھاں، آئے جیڑے ولیاں دے در تے چڑھان چادر۔ تو دوستو، مختصر جئی شان اولیاء تو بعد ہن تھوڑا جہا ٹائم اساں تساں کی اپنی مرضی نال کوئی دو چار چار گلاں ادھروں امجاد نے رنگ تساں کی سنانے آں۔ پھر اس تو بعد جیڑی سنگیاں دوستاں نیاں چاہتاں فرمائشاں آئیاں، انشاءاللہ کوشش کرساں پوریاں کرنے نیاں۔ تے سب تو پہلا شعر کسے شاعر نا خیال۔ سجنا، سجنا، زندگی وانگ دیوانیاں گزر رہی سی۔ زندگی وانگ دیوانیاں گزر رہی سی۔ وہاں کے آلو دے حال تو نہیں اوئے پچھیا۔ او کدے اوئے پچھدا تے پچھدا سے کئی اوئے واری۔ اوئے ہن تے گزرے کئی سال، تو نہیں اوئے پچھیا۔ او کے دساں تے کے میں جواب دیواں، ہن تک کوئی اوئے سوال تو نہیں اوئے پچھیا۔ او باجھ تیرے سلیم اس جگ اندر، او کیا کچھ گزری میرے نال تو نہیں پچھیا۔ دوستو، بھائی تو نہیں پچھیا۔ بڑی پیاری گل محترم نے پیش کیتی۔ ایک قصیدہ میں پڑھنا، اس تو بعد انہاں کولوں چلو پچھاں۔ راجاں دا خیبر دا، راجاں دا خیبر دا، پنج نر پنج تن دے، او 1.25 لکھ نعرہ حیدر دا۔ ایک آواز کیتی، اس بوئے دکھیاں دا کم بنیا، اس بوئے، اس بوئے دکھیاں دا کم بنیا۔ بابا سوہنا پیر اساں پیر منیا، بابا سوہنا پیر اساں پیر منیا۔ اس بوئے، اس بوئے، اس بوئے دکھیاں دا کم بنیا، اس بوئے دکھیاں دا کم بنیا۔ بابا سوہنا پیر اساں پیر منیا۔ کرم الہی سوہنا ٹٹیاں نوں جوڑدا، جیڑا وی آوندا خالی نہیں او موڑدا۔ کرم الہی ہے، کرم الہی سوہنا ٹٹیاں نوں اساں اپنی مرضی نے شعر تساں سنانے ہاں۔ بڑا پیارا جیہا شعر مولوی امجد سرکار نا۔ اک آواز کیتی۔ سجنو، تساں پچھیا نہیں ساڈا حال کی ہے، تساں پچھیا نہیں ساڈا حال کی ہے، گویا تساں نے بانے ہسدے ہی نہیں۔ او تساں سچ کیا اساں جانیا نہیں۔ آئے ہن تے کہن جوگے گزرے نہیں۔ بھائی جیڑے ہار، جیڑے ہار ملامت گل پے ساڈے، جیڑے ہار ملامت گل پے ساڈے، او تے تساں نے گلے وچ پے ہی نہیں۔ او ثابت قدم فراق اسی وعدیاں تے، اے تساں ثابتی دی پری سے۔ جناب، ثابت قدم فراق اساں وعدیاں تے، تساں صاف کیتی اساں اتھے ہی نہیں۔ اساں نی بزم وچ موجود نے محمد وقاص کوٹھا موڑ نال تعلق، محمد عمر کوٹھا موڑ نال تعلق، اور ملک عمر اعوان تعلق کمیال نال، اور راجہ ببلو، راجہ یاسر، انہاں سارے دوستاں نی مشترکہ اجازت مطابق شعر۔ بڑا پیارا جیہا سرکار نا خیال۔ سجنا، سنگ ٹرن تھی پہلے سنگ چھوڑ کے آئے۔ بھائی تساں صاف کیتی بڑی سہی نہیں۔ اساں سچ کیا تساں جانیا نا۔ اے نہیں پتہ لگا راجے ہوراں سچ کیڑا ملک ہوراں آکھیا۔ سجنا، سنگ ٹران تو پہلے سانو چھوڑ گئے آئے، او ملن ہجر دی پہلی نشانی تیری۔ ساڑی بزم وچ موجود ہے محمد شانی جوڑیاں نال تعلق۔ او غیراں وانگے سلوک غلام دے نال، او ہر دم غیراں تے کرم افشانی تیری۔ ذرا سامنے آ۔ ساڑے سنگی، انہاں نی بھی ایک چاہت ہے، میں شامل کرنا۔ بھائی اتنی پوجا میں تیری دلدار کیتی، اتنی پوجا میں تیری دلدار کیتی، شاید ہو گیا ہوساں میں یار کافر۔ او اللہ جاندا میرا قصور نہیں ہے۔ اے مینوں کر گیا میرا دلدار کافر۔ بھائی بچ میں جاساں، بچ میں جاساں، پکڑیا تو جاسیں۔ کیہڑی گل ہوسی؟ ساڑے بھائی ہے، انہاں نی ایک چاہت، اس شعر ہے نہیں۔ بچ میں جاساں، پکڑیا تو جاسیں، کیوں تے کیتا ہاں تیرے پیار کافر۔ او سائیاں روز دیہاڑے دے مارے۔ ہائے مینوں کر گیا تیرا او پیار کافر۔ دوستو، بڑی پیاری گل محترم پیش کیتی کہ جتنا سجن تیرے کی پوجیا، اگر کسے ہور چیز کی یا کسے انسان کی پوجنا تو شاید میں کافر ہو جانا۔ بڑا پیارا خیال محترم پیش کیتا۔ اصل وچ گل یہ ہے کہ ملک صاحب، جس ٹائم بندہ دلوں پوجے نا، تو بندے کی کسے گل نی کوئی تکلیف نہیں ہونی۔ مسئلہ یہ ہے کہ جڑے عاشق سی وہ چلے گئے، اج کل بھونڈ عاشق نے۔ بھونڈ عاشق اس طرح نا کہ کدے ایک پھلے پر مشک دی، کدے دوئے پھلے پر مشک دی۔ اگے عاشق او سے جتھے لانے سے اتھے جما دینے سے۔ او عاشق سے کہ جڑے گھڑیاں پر تر کے ڈوبے، جنہاں موت کی نہیں تکیا۔ تے ملک صاحب آنے کہ جتنا میں تیرے کی پوجیا، اگر کسے ہور کی پوجا تو میں کافر ہو جانا۔ ملک صاحب، یہ گل نہیں۔ آنا وا سجنا تینوں نہیں یار ہمدرد جیڑا۔ ملک صاحب، جس ٹائم دلے اندر ہمدردی ہوئے نا، تے سجن کچھ بال آ بھی گچھا، رسیاں برداشت کرنیاں پئیاں۔ کیوں وہ سجن ہونا؟ ساری دنیا کی چھوڑ کے بندہ ایک سجن چننا، تے اس سجن کی بندہ آکھے کہ میں اگر سجنا کسے ہور کی پوجاں تے میں تیرے کی کافر آکھاں، تے پھر پیار نہ رہیا نا۔ دلوں نہیں یار ہمدرد جیڑا، اس منہ دے مٹھے نوں کی ہوئے کرنا۔ وفادار جیڑا اجڑے وی تارے دے۔ او ساری عمر نہ ڈٹھے نوں کی اوئے کرنا ہے۔ او اگلی ساڑا دے اگے مہمان چلیا، سچی پچھے غریب دا یار کوئی نہیں۔ بڑی پیاری گل محترم پیش کیتی، لیکن بڑا پیارا جیا شاعر نا خیال۔ سجنا، سجن او جو روے خاموش سن کے، سجن او جو روے خاموش سن کے، وا دکھ درد مصیبتاں سہہ جاوے۔ دریا او میرے سجنا، دریا او مچاوے نہ شور جیڑا وا، بلکہ نال خاموشی نے لے پاوے۔ عاشق او بھائی، سچی پچھے غریب نا یار کوئی نہیں۔ عاشق او جو ثابت قدم روے، وا دکھ درد مصیبتاں سہہ جاوے، تے امر یار سدا مار جیڑا۔ ہائے امر یار سدا بہار جیڑا۔ او یاد او جو جگر وچ رہ جاوے۔ او کسے ہور ول او ویکھدا نہیں، ویکھدا نہیں، اپنا رنگ اندر جس نوں رنگدا میں۔ او خوشی نال چڑھ جاندا دارو اتے، آئے اتے سولیاں دے جھوٹے منگدا میں۔ او کوچے کوچے میرا استقبال ہوندا، جس گلی ہوئے محلے وچ لنگھدا میں۔ او میرے اوکھے امتحان ہوئے جویں کتنے، آئے سارے نیزیاں اتے جا ٹنگدا میں۔ او سجنا، انسان دا دولت اے دو چیزاں، دو چیزاں جیڑیاں اس زمانے وچ پائی ہووے۔ تو جب تک رہنا موجود انسان ہوئے اندر، تو نبھدیاں رہندیاں یاراں دیاں یاری یاری۔ واہ جی واہ۔ سجنا، سجنا، وقت گزر جاندا، سجن بھل جاندے۔ وقت گزر جاندا، سجن بھل جاندے۔ او گلاں اگلیاں پچھلیاں ساریاں نی۔ او دانے کھیتی جو جدوں پرواز مکدے۔ او چڑیاں جاندیاں مارو اڈاریاں وی۔ بھائی دانے کھیتی تو جدوں پرواز مکدے، چڑیاں جاندیاں نی مار اڈاریاں نی۔ ساڑے بھائی ادھر ایک شعر انج یاد کرنے پے۔ قاضی توصیف صاحب آف جوڑیاں، ملک قیصر جوڑیاں، حافظ مدثر صاحب کوٹھا۔ اسے شعراں وچ میں چاہت میں شامل کرنا۔ جس طرح محترم گل کیتی کہ چڑیاں جاندیاں نی مار اڈاریاں نی، ایک آواز کیتی۔ روا جھوٹے بول تے کچے نی قول تیرے۔ بندہ کسے اک پاسے کھلا نا، تے فیر چلو کوئی گل بننی۔ جھوٹے بول تے کچے نی قول تیرے، دلبر جھوٹیا عہد و پیمان دیا۔ ہر ہر قدم اتے بدلنا کم تیرا، وا دھوکے بازا مکارا جہان دیا۔ ہر ہر قدم اتے بدلنا کم تیرا، دھوکے بازا مکارا جہان دیا۔ مینوں سکھ دا ساہ نہ لین دتا ای، مینوں سکھ دا ساہ نہ لین دتا ای، مار سٹیا ای دشمناں جان دیا۔ تے میرے نال نہیں اسد توں چنگی کیتی۔ او میرے نال نہیں اسد توں چنگی کیتی۔ اے چنگے چنگے آ چنگے خاندان دیا۔ دوستو، بھائی میرے نال توں اسد نہیں چنگی کیتی، چنگے سو چنگے خاندان دیا۔ پتہ نہیں ملک صاحب ہوراں کی کہڑا گلہ ہے۔ بہرحال کوشش کرساں کہ انہاں کی یقین دواں۔ بڑی پیاری جی گل یاد آئی۔ سجنا، سجنا قسم کھاواں یا یقین کرسیں۔ آکھیا کہ ملک صاحب قسم چاساں یا یقین کرسو یا کیڑی گل کرسو؟ قسم کھاواں یا یقین کرسیں، تے آندا تیرے بغیر ہوئے گزارا ہی نہیں۔ او کٹے کھا گیا پیرے ارباب ہوئے اندر۔ او ڈبدا جاندا پر ملدا کنارا ہی نہیں۔ سجنا، او کشمیر آلیا، میرے درداں دی گونج فریاد سن جا۔ میرے درداں دی گونج فریاد سن لے، او تیرا ٹکڑے نوں کوئی سہارا ہی نہیں۔ او چھڈ کے تیرے نوں چلیا جہان اندر۔ او قسم مولا دی ہور کوئی پیارا ہی نہیں۔ او سجنو نہیں جس وعدہ وفا کیتا، وفا کیتا، او بزدل ہوئے کمینہ پھر یار کیے۔ او جس نے لائی پریت نہ توڑ جاڑے، آئے اس دا دین ایمان اقرار کیے۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ او دغے باز بدنیت بدکار جیڑا اس دے وعدے تے کرنا اعتبار کیے۔ ہویا تاں نہیں جس موسم ہجران تکیا، آئے اس بے درد نوں غماں دی سار کیے۔ بھائی دغے باز بدنیت بدکار جیڑا، اس تے وعدے تے کرنا اعتبار کیے۔ آندا نہیں جس موسم ہجران تکیا، اس بے درد نوں غماں دی سار کیے۔ بڑی پیاری گل محترم پیش کیتی۔ آکھے، او سجنا نال پیار دے قائم پیارے رشتے۔ نال پیار دے قائم پیارے رشتے۔ بہرحال ملک اور پتہ نہیں کیڑا رشتہ پے کڈنے۔ نال پیار دے قائم پیارے رشتے، او اس گل کی کردا انکار کون ہے؟ او اپنی اکھ دا کون سا پیر ہوئے دیکھے۔ او اپنی کتاب دا کردا اقرار کون ہے؟ واہ جی واہ۔ سجنو، سجنو، بن ثبوت دے آکھے دا پیا آکھے۔ بن ثبوت دے آکھے تے پیا آکھے۔ او اس گل تے کردا اعتبار کون ہے؟ اوئے عاصم جھگڑے فضول ہوئے ضمیر دی گل۔ او بے وفا کیڑا وفادار کون ہے؟ بھائی، بے وفا کیڑا تے وفادار کون ہے؟ گلاں شلاں نال چلو، مطمئن گلاں ولانے نی کوشش کرنے پے، بہرحال چلو۔ آئے ہائے ہویا جو بھی اج کوئی نویں گل نہیں۔ ہویا جو بھی اج کوئی نویں گل نہیں، چھوڑ گیا زمانہ تے کی ہویا۔ پنچھی اڈ گئے، پنچھی اڈ گئے اچی پرواز کر کے، اجڑ گیا آشیانہ تے کی ہویا۔ پنچھی اڈ گئے، ہائے اچی پرواز کر کے، اجڑ گیا آشیانہ تے کی ہویا۔ شمع جلدی رہی، فیر گلدی رہی، جل گیا پروانہ تے کی ہویا۔ نہ ہویا خوش کوئی غیر دی بزم اندر۔ ہویا خوش کوئی غیر دی بزم اندر۔ آئے ہویا پنچھی بیگانہ تے کی ہویا۔ ہویا خوش کوئی غیر دی بزم اندر، ہویا پنچھی بیگانہ تے کی ہویا۔ نال ملک رائے دی گل آکھی کہ چلو بندہ گلاں نال مطمئن کرنا رہنا۔ اصل وچ ملک ہور اس گلاں نے کافی واقف نے، کیونکہ سجا نے دور آنے جتھے عمل کر کے دسنا پینا۔ اتھا خالی زباناں نال نہیں گل بننی۔ نہ کوئی اج کل بندہ زباناں نال خالی قابو ہونا ہے، دوراں نہیں جتھا عمل کر کے دسنا پینا۔ تو بڑا پیارا جا شعر یاد آیا۔ سجنا، سجنا، منہ نال جے گل وے چھٹ بنتی۔ اتھا تے سجن بڑے اوکھے پینڈے نی۔ تے تو آنا پے کہ گلاں نال تے پورا کرنے، گلاں نال پورا کم نہیں ہونا۔ منہ نال جے گل وے چھٹ بنتی، وہ کر سد میدان بٹھلی ایسا۔ تما عشق اگے، او سجنا، تما عشق اگے، ہڈیاں ماس کر کے وا خونے جگر شراب پیالی ایسا۔ بلدی کسے وچ، او ملک جی، بلدی کسے وچ، چوپڑ مار بیٹھا ہے، وہ اگ اساں کٹیالی وچ بالی ایسا، وہ سن کے لوکاں دی سجنا وے سامنے آئے۔ سجنوں پھر ثبوت گیا کہ تپیا آ تیل۔ پھر ثبوت گیا کہ تپیا آ تیل۔ وہ اس گل تے کردا اعتبار کوڑا۔ کوئی آسم جھگڑے فضول ہوئے ضمیر دی بہو۔ تو بے وفا کیڑا وفادار کون ہے؟ بھائی، بے وفا کیڑا تے وفادار کون ہے؟ گلاں شلاں نال چلو، مطمئن گلاں لانے نی کوشش کرنے پے، بہرحال چلو۔ آئے ہائے ہویا جو بھی اج کوئی نویں گل نہیں۔ ہویا جو بھی اج کوئی نویں گل نہیں، چھوڑ گیا زمانہ تے کی ہویا۔ پنچھی اڈ گئے، پنچھی اڈ گئے اچی پرواز کر کے، اجڑ گیا آشیانہ تے کی ہویا۔ پنچھی اڈ گئے، ہائے اچی پرواز کر کے، اجڑ گیا آشیانہ تے کی ہویا۔ شمع جلدی رہی، فیر گلدی رہی، جل گیا پروانہ تے کی ہویا۔ نہ ہویا خوش کوئی غیر دی بزم اندر۔ ہویا خوش کوئی غیر دی بزم اندر۔ آئے ہویا پنچھی بیگانہ تے کی ہویا۔ ہویا خوش کوئی غیر دی بزم اندر، ہویا پنچھی بیگانہ تے کی ہویا۔ نال ملک رائے دی گل آکھی کہ چلو بندہ گلاں نال مطمئن کرنا رہنا۔ اصل وچ ملک ہور اس گلاں نے کافی واقف نے، کیونکہ سجا نے تو او راہ نے جتھے عمل کر کے دسنا پینا۔ اتھا خالی زباناں نال نہیں گل بننی۔ نہ کوئی اج کل بندہ زباناں نال خالی قابو ہونا ہے، تو راہ نہیں جتھا عمل کر کے دسنا پینا۔ تو بڑا پیارا جا شعر یاد آیا۔ سجنا، سجنا، منہ نال تے گل وے جھٹ بنتی۔ اتھا تے سجن بڑے اوکھے پینڈے نی۔ کتو آنا پے کہ گلاں نال تے پورا کرنے، گلاں نال پورا کم نہیں ہونا۔ منہ نال جے گل وے جھٹ بنتی، وہ کر سد میدان بٹھلی ایسا۔ طمع عشق اگے، او سجنا، طمع عشق اگے، ہڈیاں ماس کر کے وا خونے جگر شراب پیالی ایسا۔ بلدی کسے وچ، او ملک جی، بلدی کسے وچ چوپڑ مار بیٹھے، وہ اگ اساں کٹیالی وچ بالی ایسا، وہ سن کے لوکاں دی سجنا وے سامنے آئے۔ او سن کے لوکاں دی سجنا وے سامنے آئے۔ او نظر عشق والے ہتھے پالی اساں۔ آ فیل فیل ہو جاسے امتحان اندر۔ لو دوستو، اک چار ساڑے بھائی جناب کامران قریشی، تھانہ کلر سیداں، فخر مندرا، اور انہاں نے دوست کامران صاحب جیہڑے سعودیہ چ ہونے، انہاں نی یاد اچ اک شعر۔ پردیسیاں نی زبانی چ آواز کچھ اس طریقے نال کیتی۔ او سجنا پسند کر بیٹھا ہے پردیس ایسا۔ پسند کر بیٹھا ہے پردیس ایسا، دن ہوئے رات ہوئے خیالاں وچ آن والیا۔ اوئے اٹھے پہر گزاراں وچ یاد تیری۔ آئے مڑ کے پھیرا نہ وطناں ول پان والیا۔ او شکوہ تینوں نہ کراں، میں کراں کس نوں؟ روگ ہجر دے دکھیاں نوں لان والیا۔ اوئے آخر دم تک دیسی دوائی عادل۔ آئے میرے سجن پردیس ٹر جان والیا۔ لو دوستو، اک چاہت عزیزانی رحمان نواز تعلق ڈھوک عبداللہ نال، خرم نواز تعلق ڈھوک عبداللہ نال اور محمد عمر تعلق کوٹھا موڑ نال۔ انہاں عزیزاں نی چاہت ہے کہ والدہ نی شان وچ اک شعر۔ اللہ تعالیٰ انہاں دوواں نی والدہ کی جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ انہاں عزیزاں نی چاہت ہے کہ ماں نی شان وچ اک شعر پیش کرو۔ تے بڑی پیاری جی سرکار نی گل لکھیا ہے، رب نے کوئی بنائی نہیں شے ایسی۔ رب نے کوئی بنائی نہیں شے ایسی، او جتنی چیز پیاری ہے، ہوندی ہے ماں۔ رکھ کے سکیاں تھاں تے بچیاں نوں، اگلی جگہ تے آپ ہے سوندی ہے ماں۔ دسنے کہ جس ٹائم بچہ پیشاب کر جانا، تے بچے نی ہمت نہیں پینی کہ والدہ نے پیشاب اپر سونے نی، لیکن او ماں ہے، اس نا لاڈ، اس نا پیار۔ اے ماں نی شان اس ٹائم انسان کی پتہ لگنی کہ جس ٹائم اس نا سایہ سر تو اٹھ جانا۔ کیونکہ اس ٹائم تنگیاں تکلیفاں وی ضرباں لانیاں۔ تے بڑی پیاری سرکار نی نعت۔ رکھ کے سکیاں تھاں تے بچیاں نوں، اگلی جگہ تے آپ سوندی اے ماں، ہووے کوئی تکلیف جے بچیاں نوں، او درداں نال کلیجے نوں پاندی اے ماں۔ دسنے تے جس ٹائم اولاد ماں نیاں اکھاں توں اولے ہونی، تے ماں نیاں لباں پر 24 گھنٹے دعا کیڑی رہنی؟ بڑی پیاری سرکار نی آخری گل۔ ربا خیر ہووے او بچیاں میریاں دی۔ ربا خیر ہووے او بچیاں میریاں دی۔ او ایہو کر کر دعا تے روندی اے ماں۔ ہک چال جناب سردار طاہر علی خان اور جناب سردار نوید، انہاں نی چاہت اے ہک شعر۔ آنا وا ہمت ہاری نہیں، ویکھ پریشانیاں نوں۔ آکھیا دوستاں کہ سر تے لکھاں مصیبتاں آئیاں، لیکن میں اپنی ہمت نہیں ہاری۔ بھائی، او کس طرح؟ ہمت ہاری نہیں، ویکھ پریشانیاں نوں، سینہ تان شریکاں وچ وسدے رہے۔ نہیں غیراں نوں ہون محسوس دتا، اندروں روندے تے باہروں ہسدے رہے۔ تے پھر کیڑی گل ہوئی؟ اسی کلے، اسی کلے تے دشمن ہزار ساڈے، لکی چھپ کے ظالم ڈسدے رہے۔ گھڑی پل نا قاسم سکون ملیا، وا ظالم تیر کلیجے وچ کسدے رہے۔ بھائی ظالم تیر کلیجے وچ کسدے رہے۔ سردار نوید اور جناب سردار طاہر نی چاہت۔ ہک آواز کیتی، میرے چمن، میرے چمن وچ جدوں بہار آ گئی، ظالم مالی نے پہرے لگا دتے۔ جگر پھلاں دا ظالماں چاک کر کے، او ہار گل رقیباں نے پا دتے۔ ہک دے در دی ہائے رونق اجاڑ کے تے، ہک دے در دی رونق اجاڑ کے تے، ہک دے در دی رونق بنا دتے۔ تے مہوش سجدے سن جیڑے باغیچیاں وچ۔ او مہوش سجدے سن جیڑے باغیچیاں وچ، ہائے پھل داراں او تھلے رلا دتے۔ محفل سجدے سن جیڑے باغیچیاں وچ، او پھل پیراں نے تھلے رلا دتے۔ عزیزان چاہت ہے محمد جنید ڈھال نال تعلق، محمد احسان، محمد اشفاق اور ملک محمد عمران، ملک مرحوم عرفان کی یاد کرنے آئے ہوں اور ملک کا تعلق پنگلائے نال، جس کی چاہت میں کرنے ملک یاسر قادری اور محمد حارث تعلق پنگلائے نال اور لالا شبیر مرحوم کی یاد کرنے آئے، جنہاں نا تعلق ہے حیال چوک نال۔ تاں بڑی پیاری جی سرکار نی گل۔ شالا ویر نہ مران کسے دے۔ ہو نہ روڑ نمانیاں۔ دنیا تو لینا۔ تے بڑی پیاری جی گل بابا سید حبیب شاہ سرکار نے لکھی ہوئی۔ آکھیا سجنو، دھیاں مال پرایا سب لوگ کہندے۔ دھیاں مال پرایا سب لوگ کہندے، او چند دن دے ہوندے مہمان نی بھاویں۔ خوشی نال، او سجنو، خوشی نال سینے وچ دل مٹدا نہیں، وا جدوں جی جی کر کے بلان پتر، ایسے غم توں مولا بچائی رکھیا، ماں باپ دے ہوندے مہمان پتر۔ آکھیا گیا، جان آلیا، تو تے اس دنیا کی چھوڑ کے چلا گیا ہے، لیکن تیرے جان تو بعد ہر خوشی، ہر غمی وچ تیری کمی محسوس ہونی، تیری یاد تازہ ہونی۔ کسا شاعر نا خیال ہے کہ کوئی تو روئے لپٹ کر جوان لاشوں سے، کوئی تو روئے لپٹ کر جوان لاشوں سے، اسی لیے وہ بیٹوں کو مائیں دیتا ہے۔ تے او ماں جڑی بچے نے جسم تے ایک زخم تک برداشت نہیں کر سکنی، تے جس نے لختے جگر نا ٹکڑا اس دنیا تو چلا جائے، اس ماں نا جینا کیا جینا رہ جانا۔ تے بڑی پیاری جی سرکار نی آخر تے گل آنے، او کی ہوئے انہاں دا جینا فقیر شاہ جی۔ او کی ہوئے انہاں دا جینا حبیب شاہ جی۔ او جنہاں ماواں دے مر گئے جوان پتر۔ دوستو، ایک شعر میں موضوع پیش کرنا، اس تو بعد اج سائیں موجود ہے، دو ترے شعر بھی تساں کی سناساں۔ دوستاں نی چاہت بھی ہے۔ ایک شعر جناب ساڑے بھائی مرحوم جناب عدنان سہیل صاحب آف جسپال، انہاں نی یاد وچ ایک دو بول سیف الملوک نے، اس تو بعد ایک شعر، پھر راج صاحب بھی تساں شعر سناساں۔ عدنان سہیل آف جسپال، انہاں نی یاد وچ ایک شعر۔ ٹر چلے دلدار دلاں دے، کل سن جیڑے آئے۔ ٹر چلے دلدار دلاں دے، ٹر چلے دلدار دلاں دے، کل سن جیڑے آئے۔ وچھڑ چلے اج فیر محمد، وچھڑ چلے اج فیر محمد، رج کے نہیں گل لائے۔ ٹر وے چلے دلدار دلاں دے، رج کے نہیں گل لائے۔ ہائے وے ربا، اے کیا کیتا ای؟ ہائے وے ربا، اے کیا کیتا ای؟ کن سٹیاں نی باواں، کن سٹیاں نی باواں۔ اج ویر میرا لے چلیا، کسی اگے کرلاواں۔ اج ویر میرا لے چلیا، کسی اگے کرلاواں۔ ایک شعر جناب ساڑے بھائی عدنان سہیل نی یاد وچ۔ سجنو، موت برحق ہر بشر مرنا۔ سجنو، موت برحق ہر بشر مرنا، پر بشر مرنا، پر اس غم دے نئیں نشان جاندے۔ بچھڑ گیاں دا آئے درد عجیب آندا، اندروں اندر بس کھائی مستان جاندے۔ زندگی گزر جاندی، زندگی گزر جاندی، آئے ڈنڈ رولیاں وچ، پر نہیں موت نے دلوں ارمان جاندے۔ تے کمر انہاں دی ٹٹے جاوے تے جاندی۔ او کمر انہاں دی ٹٹے جاوے تے جاندی۔ آئے بچھڑ جنہاں دے جانی جانان جاندے۔ جناب، پردیسیاں نی یاد وچ شعر ہے۔ عزیزاں نی چاہت ہے، محمد زبیر اساں نی بزم وچ موجود نے، اور محمد آصف، سردار انیس، سردار اویس کی یاد کرنے آیا۔ بڑی پیاری جی گل، انہاں دوستاں نی چاہت ہے۔ او سجنا گھر آ جا یار پردیسیا وے۔ گھر آ جا یار پردیسیا وے۔ او نالے موسم سہانے وی آ رہے نی۔ او تیری یاد وچ اجڑی فقیری نی وے۔ او سارے لوک تماشے بنا رہے۔ واہ پرویز واہ۔ خصوصی جا محمد جنید کسالہ نال تعلق۔ او بولن کا گوئے بنیرے تا روز میرے، روز میرے تیرے یار دیاں خبراں سنا رہے نی۔ او چھڈ کے غیراں دے وطن اوئے رشید آ جا۔ اوئے آ جا، آ جا، دیوانے بلا رہے نی۔ نحمده ونصلي الكريم، اما بعد، فاعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ قال رسول الله خاتم النبيين، ان الله وملائكته يصلون على النبي، يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد۔ نادي علی مدد، جاد لا فتیٰ الا علی، علی اقرا امام یا علی یا علی۔ میرے دوستو، چند شخصیات اس بزم وچ ہیں، میں انہاں نا بڑا شکر گزار ہاں کہ بندہ ناچیز کی ہادی کی یاد کرنے۔ دوستو، مونڈا وقت نال ماریا سوہنا لگنا۔ کیونکہ میں، اے دوئے میرے بچے، ماشاءاللہ، نہ میری اجمل جو پروان نہ دی، اللہ تعالیٰ چاہیا، بہت سوہنی محفل کیتی نے اور میں بڑا خوش ہویا۔ بہرکیف، قولِ عارف کھڑی کہ مسجد ٹھا دے، مندر ٹھا دے۔ ڈھا دے روگ گھٹیں دا، ہک بندے دا دل نہ ڈھائیں، میرا رب دلاں وچ رہندا۔ میرے دوستو، ہک شعر ہجر نا، اس تو بعد دو شعر کربلا نے۔ ٹھیک ہے نا جی؟ کہہ دا دل یا یاری تے لائیے نال مائی۔ یہ پھر سنیا ہے۔ یاری یاری تے لائیے نال مائی، او اپنے آپ نوں پہلے گوانا پیندا۔ منگے سر سجناں دے، منگے سر تے ذرا نہ کر کر کے، او پچھے یار دے سر نوں کٹانا پیندا۔ 70 تسبیح پڑھی تاجدار مدینہ۔ حسین پاک نے کہیا کہ میں 72 دیساں۔ سیوا کردیاں، اے جس کی خدمت آخنی، سیوا کردیاں عمر لنگھ جاندی۔ اے مال دولت گھر بار لٹانا پیندا۔ قابل غور کری۔ تے قیمت یاری، قیمت یاری دی دساں ہک خاص مجرم۔ کیڑی قیمت؟ قیمت یاری دی دساں ہک خاص مجرم۔ ہتھ وچ موقع تے کلمہ سنانا پیندا۔ واہ بھلے واہ۔ ایک شعر ہجر نا، اس تو بعد کربلا۔ او گل سے سنان لگا کہ جیڑی کسے نہ سنائی ہوسی۔ کیا گل ہے، او جنیا ساؤنڈ لیا، جنا دون آیا تے اگے ہی بس کری گیا ساؤنڈ۔ میرے دوستو، مائی زینب خاتون زندان وچ رہ کے کتنے خطبے پیش کیتے۔ اگر کوئی عالم کو پڑھیا لکھیا ہے، غور کریا، 10,000 خطبہ پیش کیتا مائی نے۔ تے پہلا خطبہ کیڑا ہویا؟ حاجی مولوی عبدالکوڑی والے، اللہ تعالیٰ انہاں جنت نصیب کرے۔ او لکھنے کہ جس وقت یزید نے دربار وچ مائی پیش ہوئی تے نال کھڑا سی شمر۔ دوئی مائی پاک کی تکیا، چوڑی کلی گی کہ پتہ نہیں مائی کی کیا آکھسی، کیونکہ سامنے ویر نی گردن مبارک، سر مبارک پیا سی۔ پٹ بولیا، کہا، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ مائی، میں سپاہی آکھیا سا کہ حسین کی زندہ پوڑی ڈالو۔ انہاں شہید کری چھوڑیا، تیری کوئی غلطی نہیں۔ تے پہلا خطبہ مائی تے کیا آکھیا مولوی عبدالصادق نے؟ کہندے، اجے بھی شمرا تو پرے۔ قیدی ہو کے جس وقت گئے، دھکے دھکے آنے شہید کربلا پے ہوئے، باقی اہل و عیال وی پے ہوئے۔ تے بہہ گئے تے مائی زمین پر ہتھ ماری تے ہتھاں کی مخاطب کیتا، تے آنے کربلا نی اے دھرتی اے، میرے نال کوئی نصیباں نی۔ مائی زمین نے عرض کیتی عالی ذات اگے کہ مالک، مٹی میرے پر سوال کیتا، ویسے تو وہ نور من نور اللہ ہے، لیکن میں بے جان مٹی ہاں، اے جان والی مٹی ہے۔ اگر تو توفیق دے، تو رب العالمین ہے، علیٰ کل شیء قدیر ہے، تیرے کول کوئی کمی نہیں۔ اگر میں توفیق دے تو میں اس مائی کول پچھاں کہ میں تہاڈے نال کسا نصیباں نہیں ہوئی سکدی۔ علی نی بیٹی ہے، حضور دی نواسی ہے، تیرے نال میں کس طرح بختاں نی ہوئی سکنی ہاں؟ تو مائی نے آکھیا کہ پھر سن، ہن میں تکی دساں کہ تو ماڑے نال کس طرح بختاں نی۔ آکھیا بیلیا، واہ نومی واہ۔ سن سن۔ سن سن نی تتیے کربلا دیے۔ کرنا کرنا تقدیر دیاں کھیڑیاں تے۔ خوش نصیب تو جس لے بوسے اصغر اکبر عباس دیاں چیڑیاں تے۔ مائی آنی حالت چنگی ہے۔ اصغر اکبر عباس نے چہریاں نال لگی ہوئی ہے۔ میں تے نہ رجی تے تکیا وی نہیں، پیار دینا تے دور گل۔ یہ رج رج کے خود نو بس کیتا ای میرے طاقت دے ٹکڑیاں۔ رج رج کے سجنا دے، رج رج کے خود نو آس لائی، او میرے قاسم دیاں ٹٹیاں سیریاں تے۔ ہتھی ول کے ظلم پرویز ہویا، او آئے ہوئے مسافراں دے۔ بڑی گہری گل محترم حاجی صاحب پیش کیتی۔ ایک ایک شعر واقعہ کربلا نا، دوستاں کولوں اجازت۔ بڑیاں پیاریاں گلاں محترم نے پیش کیتیاں۔ ایسی داستان۔ شعر میں پیش کرنا۔ میں شامل کرنا تمام جتنے بزم وچ بیٹھے ہو اور ساڑے اج نے کیمرہ مین ہیں جناب بھائی غالب صاحب، افضال مووی میکر آف گورفور، اور جناب ساؤنڈ آپریٹر ہیں ساڑے بھائی چودھری ضیاء صاحب۔ بڑی پیاری گل۔ ایک آواز کیتی۔ اے رونا مکے مدینے دی رہی روندی۔ رونا مکے مدینے دی رہی روندی۔ او جدوں قافلہ ٹریا پردیسیاں دا۔ اے بدتر تن توں زائد تعداد جس دی، اے جوڑ آپس وچ جڑیا پردیسیاں دا۔ سفر جد پہنچے فرات اتے۔ اے مولا کوثر جد پہنچے فرات اتے۔ او پانی ازل توں سنیا پردیسیاں دا۔ اے ابدال بندر تن کربل وچ پیش کر کے، اے روندا عابد اک مڑیا پردیسیاں دا۔ او دوستو، بڑی خصوصی چاہت سی سرکار نی۔ چوہدری شانی ولد عرفت مرحوم جوڑیاں نا تعلق اور ساڑے دوست چوہدری بلال، انہاں کی یاد کرنے ہوئے ہو۔ فرمائش تے انہاں دوستاں نی ہور سی، بہرحال کربلا نا موضوع چلنا پیا، معذرت چاہساں انہاں دوستاں کولوں۔ انہاں دوستاں نی مشترکہ جی چاہت دے مطابق شعر واقعہ کربلا نا بڑا پیارا جیا، بڑی پیاری جی سرکار نی لکھی ہوئی گل۔ آکھیا، او سجنا، اس توں نیکی نہیں کدے ہو سکدی۔ اس توں نیکی نہیں کدے ہو سکدی، او جیڑا متھا ابلیس نوں ٹیکی آندا جس بدبخت نے۔ ہائے بختاں وچ ظلم لکھیا وا، اس نوں کدے خیال نہیں نیکیاں دا۔ سجنو آل نبی، او سجنو آل نبی دا ظلم و ستم سن کے، او ہر اک مومن دے دل وچ چھیک آندا۔ تے ابدال پتر دستگیر یزید نے کی۔ ابدال پتر دستگیر یزید نے کی۔ او اج وی ظالم دی کمر چوں سیک آندا۔ دوستو، ویسے محفل تے اساں ختم کری چکے سیاں، لیکن میاں صاحب سرکار نا بول ہے کہ ڈھا دے مندر، ڈھا دے مسجد، ڈھا دے جو کوئی ڈھیندا، پر بندے دا دل نہ ڈھاویں رب دلاں وچ رہندا۔ اک دو دو بول اساں پیش کرنے آں ونگاں نے، پھر دوستاں کولوں اجازت۔ اک آواز کیتی۔ تسی ونگاں چڑھا لو کڑیو، میرے مرشد نے دربار دیاں۔ تسی ونگاں چڑھا لو کڑیو، میرے مرشد نے دربار دیاں۔ تسی ونگاں چڑھا لو کڑیو، میرے مرشد دے دربار دیاں۔ تسی ونگاں چڑھا لو کڑیو، میرے بابا دے دربار دیاں۔ انہاں ونگاں دا مان نہ کرنا۔ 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 انہاں نوں پا کے رب کول ڈریا۔ انہاں لوکاں نوں رب کول ڈریا۔ انہاں نوں پا کے رب کول ڈریا۔ انہاں لوکاں نوں رب کول ڈریا۔ انہاں نوں پا کے رب کول ڈریا۔ انہاں لوکاں نوں رب کول ڈریا۔ ہر ویلے بہہ کے رب رب کریا۔ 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 موجاں نی دن چار دناں۔ تسی ونگاں چڑھا لو کڑیو، میرے مرشد دے دربار دیاں۔ تسی ونگاں چڑھا لو کڑیو، میرے مرشد دے دربار دیاں۔ انہاں ونگاں دا رنگ وے ساوا۔ چوہدری شانی، الفت مرحوم، انہاں دا سائیں صاحب اور راجہ خرم نواز۔ انہاں ونگاں دا رنگ وے ساوا۔ آپ حسین آیا۔ تے او مبارک علی مرتضیٰ نوں، تے او مبارک علی مرتضیٰ نوں، ملیا نواسا نبی مصطفیٰ نوں، زہرا دا بن کے او چین آ گئے جگ اتے، مولا حسین آ گئے۔ او جگ اتے مولا حسین آ گئے۔ رب خوش آپ ہویا، رب خوش آپ ہویا، آمد شبیر تے، ہون قربان سارے زینب دے ویر تے۔ لال علی دا سونا، لال علی دا سونا، ایسا ہور نہ ہونا، زہرا دا بن کے او چین آ گئے جگ اتے، مولا حسین آ گئے۔ او جگ اتے مولا حسین آ گئے۔ رونقاں مدینے وچ، رونقاں مدینے وچ، نور جہان تے پڑھدے درود سارے ناطق قرآن تے۔ لال علی دا سونا، ایسا ہور نہ ہونا۔ لال علی دا سونا، ایسا ہور نہ ہونا۔ زہرا دا بن کے او چین آ گئے جگ اتے، مولا حسین آ گئے۔ او جگ اتے مولا حسین آ گئے۔ دین نوں بچان والا ویکھو اج آیا اے۔ دین نوں بچان والا، دین نوں بچان والا ویکھو اج آیا اے۔ رب جنوں جنتاں دا وارث بنایا اے۔ لال علی دا سونا، ساڑے سارے مہماناں نی طرفوں اک دو بول الوداع سلسلے تساں دوستاں کی سنانے آں۔ تے دوران محفل اگر کوئی غلطی گستاخی یا کسے دوست نی کوئی چاہت رہ گئی ہووے تو معذرت چاہساں۔ یار زندہ صحبت باقی۔ تے اک دو بول تساں دوستاں نی نذر کرنے آں، پھر اس بعد سر نوں کٹانا پیندا۔ 70 تسبیح پڑھی تاجدار مدینہ۔ حسین پاک نے کہیا کہ میں 72 دیساں۔ سیوا کردیاں، اے جس کی خدمت آخنی، سیوا کردیاں عمر لنگھ جاندی۔ اے مال دولت گھر بار لٹانا پیندا۔ قابل غور کری۔ قیمت یاری، قیمت یاری دی دساں اک خاص بزرگ۔ کیہڑی قیمت؟ قیمت یاری دی دساں اک خاص بزرگ۔ ہتھ وچ موٹا تے کلمہ سنانا پیندا۔ واہ بھلے واہ۔ اک شعر جرنا، اس تو بعد کربلا۔ او گل تساں سنان لگا کہ جیہڑی کسے نہ سنائی ہوسی۔ کیا گل ہے وا، جنیا سانڈا لیا، جنا دھون آیا تے اگے ہی بس کری گیا سانڈ۔ میرے دوستو، مائی زینب خاتون زندان وچ رہ کے کتنے خطبے پیش کیتے۔ اگر کوئی عالم کو پڑھیا لکھیا ہے، غور کریا۔ 10,000 خطبہ پیش کیتا مائی نے۔ تے پہلا خطبہ کیہڑا ہویا؟ حاجی مولوی عبدال کوڑی والے، اللہ تعالیٰ انہاں کی جنت نصیب کرے۔ او لکھنے کہ جس وقت یزید نے دربار وچ مائی پیش ہوئی تے نال کھلا سی شمر۔ دوئی مائی پاک کی تکیا، چوڑی کلی گی کہ پتہ نہیں مائی کی کیا آکھسی، کیونکہ سامنے ویر نی گردن مبارک، سر مبارک پیا سی۔ بٹ بولیا کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ مائی میں سپاہی آکھیا سا کہ حسین کی زندہ پوڑی ڈالو۔ انہاں شہید کری چھوڑیا، میری کوئی غلطی نہیں۔ تے پہلا خطبہ مائی تے کیا آکھیا مولوی عبدالصادق نے؟ کہندے، اجے بھی شمرا تو پڑھے کلمہ۔ ہائے صابریا، واہ جی جی۔ اجے بھی شمرا تو پڑھے کلمہ، عجب رنگ دا تو مسلمان لگیا۔ قیدی ہو کے جس وقت گئے، تکے تکے آنے شہید کربلا پے ہوئے کافی، اہل و عیال وی پے ہوئے۔ تے بہہ گئے تے مائی زمین پر ہتھ ماری تے ہتھاں کی مخاطب کیتا، تے آنے کربلا نی اے دھرتی اے، میرے نال اتنی نصیباں دی۔ مائی زمین نے عرض کیتی عالی ذات اگے کہ مالک، مٹی میرے پر سوال کیتا، ویسے تو وہ نور من نور اللہ ہے، لیکن میں بے جان مٹی ہاں، اے جان والی مٹی ہے۔ اگر تو توفیق دے، تو رب العالمین ہے، علیٰ کل شیء قدیر ہے، تیرے کول کوئی کمی نہیں۔ اگر میں توفیق دے تو میں اس مائی کول پچھاں کہ میں تہاڈے کول کسا نصیباں نہیں ہوئی سکدی۔ علی نی بیٹی ہے، حضور دی نواسی ہے، تیرے نال میں کس طرح بختاں نی ہوئی سکنی ہاں؟ تو مائی نے آکھیا کہ پھر سن، ہن میں تکی دساں کہ تو ماڑے نال کس طرح بختاں نی۔ آکھیا بیلیا، واہ نومی واہ۔ سن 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 نی تتیے کربلا دیے، کر ناز، کر ناز تقدیر دیاں کھیڈیاں تے۔ خوش نصیب توں جس دے بوسے اصغر اکبر عباس دیاں چہریاں تے۔ بھائی، یعنی حالت چنگی ہے۔ اصغر اکبر عباس نے چہریاں نال لگی ہوئی ہے۔ میں تے نہ رجی تے تکیا وی نہیں، پیار دینا تے دور گل۔ اے رج رج کے خود نوں عاشق آئی میرے طاقت دیاں ٹوٹیاں۔ رج رج کے سجنا دے، رج رج کے خود نوں عاشق لائی، او میرے قاسم دیاں ٹوٹیاں سہریاں تے۔ ہتھی بن کے ظلم پرویز ہویا، او آئے ہوئے مسافراں دے۔ بڑی پیاری گل محترم حاجی صاحب پیش کیتی، ایک ایک شعر واقعہ کربلا نا، دوستاں کولوں اجازت۔ بڑی پیاریاں گلاں محترم نے پیش کیتیاں۔ ایسی داستان۔ شعر میں پیش کرنا۔ میں شامل کرنا تمام جتنے مزہ وچ بیٹھے ہو اور ساڑے اج نے کیمرہ مین ہے جناب بھائی غالب صاحب، افضال مووی میکر آف گورفر اور جناب ساؤنڈ آپریٹر ہے ساڑے بھائی چودھری ضیاء صاحب۔ بڑی پیاری گل۔ ایک آواز کیتی۔ اے رونا مکے مدینے دی رہی روندی۔ رونا مکے مدینے دی رہی روندی۔ او جدوں قافلہ ٹریا پردیسیاں دا۔ اے بدتر تن توں زائد تعداد جس دی، اے جوڑ آپس وچ جڑیا پردیسیاں دا۔ سفر جد پہنچے فرات اتے۔ اے مولا، کوثر جد پہنچے فرات اتے۔ او پانی ازل توں سنیا پردیسیاں دا۔ اے ابدال بدر تن کربل وچ پیش کر کے، اے روندا عابد اک مڑیا پردیسیاں دا۔ تو دوستو، بڑی خصوصی چاہت سی سرکار نی۔ چوہدری شانی ولد عرفت مرحوم جوڑیاں نا تعلق اور ساڑے دوست چوہدری بلال، انہاں کی یاد کرنے ہوئے ہو۔ فرمائش تے انہاں دوستاں نی ہور سی، بہرحال کربلا نا موضوع چلنا پیا، معذرت چاہساں انہاں دوستاں کولوں۔ انہاں دوستاں نی مشترکہ جی چاہت دے مطابق شعر واقعہ کربلا نا بڑا پیارا جیا، بڑی پیاری جی سرکار نی لکھی ہوئی گل۔ آکھیا، او سجنو، اس توں نیکی نہیں کدے ہو سکدی۔ اس توں نیکی نہیں کدے ہو سکدی، او جیڑا متھا ابلیس نوں ٹیکی آندا جس بدبخت نے۔ ہائے بختاں وچ ظلم لکھیا وا، اس نوں کدے خیال نہیں نیکیاں دا۔ سجنو آل نبی، او سجنو آل نبی دا ظلم و ستم سن کے، او ہر اک مومن دے دل وچ چھے گیا دا۔ تے ابدال پچھ گچھ کرو یزید لوکی۔ ابدال پچھ گچھ کرو یزید ویکھی۔ اج وی ظالم دی کمر چوسے کانا۔ دوستو، ویسے محفل تے اساں ختم کری چکے سیاں، لیکن میاں صاحب سرکار نا بول ہے کہ ڈھا دے مندر، ڈھا دے مسجد، ڈھا دے جو کوئی ڈھیندا، پر بندے دا دل نہ ڈھاویں، رب دلاں وچ رہندا۔ ہک دو دو بول اساں پیش کرنے آں ونگاں نے، پھر دوستاں کولوں اجازت۔ ایک آواز کیتی۔ تسی ونگاں چڑھا لو کڑیو، میرے مرشد نے دربار دیاں۔ تسی ونگاں چڑھا لو کڑیو، میرے مرشد نے دربار دیاں۔ تسی ونگاں چڑھا لو کڑیو، میرے مرشد دے دربار دیاں۔ تسی ونگاں چڑھا لو کڑیو، میرے بابا دے دربار دیاں۔ انہاں ونگاں دا مان نہ کریا۔ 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 انہاں نوں پا کے رب کول ڈریا۔ انہاں لوکاں نوں رب کول ڈریا۔ انہاں نوں پا کے رب کول ڈریا۔ انہاں لوکاں نوں رب کول ڈریا۔ انہاں نوں پا کے رب کول ڈریا۔ انہاں لوکاں نوں رب کول ڈریا۔ ہر ویلے بہہ کے رب رب کریا۔ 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 موجاں نی دن چار دناں۔ تسی ونگاں چڑھا لو کڑیو، میرے مرشد دے دربار دیاں۔ تسی ونگاں چڑھا لو کڑیو، میرے مرشد دے دربار دیاں۔ انہاں ونگاں دا رنگ وے ساوا۔ چوہدری شانی الفت مرحوم، انہاں دا سائیں صاحب اور راجہ خرم نواز۔ انہاں ونگاں دا رنگ وے ساوا۔ ایک بول۔ 1986۔ بڑا پیارا بول سرکار نا۔ جھوٹ بولاں میں، کیوں بولاں، میرا کم تے کدے نہیں اڑیا۔ جھوٹ بولاں میں، کیوں بولاں بھائی، جھوٹ بولاں میں، کیوں بولاں بھائی، جھوٹ بولاں میں، کیوں بولاں، میرا کم کدے نہیں اڑیا۔ ساری دنیا چھڈ کے بابا، ساری دنیا چھڈ کے بابا، پلہ میرا پھڑیا وے، تسی بابا کڑا دو کڑیو، میرے بابے دے دربار دیا، تسی بابا کڑا دو کڑیو، میرے مرشد نے دربار دیا۔ اور اس بول نی خصوصی چودھری شاہین طلب جوڑیاں نال اور چودھری آزاد الفت طلب جوڑیاں نال۔ اے منگانی گولڑے دعائیاں۔ اے منگانی گولڑے دعائیاں۔ اے منگانی گولڑے دعائیاں۔ اے منگانی گولڑے دعائیاں۔ پیر نصیر گولڑے دعائیاں۔ پیر نصیر نے سانوں پائیاں۔ پیر نصیر گولڑے دعائیاں۔ پیر نصیر نے سانوں پائیاں۔ پیر نصیر نے سانوں پائیاں۔ پیر نصیر نے سانوں پائیاں۔ گولڑے دے دربار دیاں، منگا چڑھا لو کڑیو، میرے بابا دے دربار دیاں، منگا چڑھا لو کڑیو، میرے پیر دے دربار دیاں، منگا چڑھا لو کڑیو، میرے مرشد، میرے مرشد، میرے سوہنے دے دربار دیاں۔ ہس کس جنہ قدر نہ میرا صاحب نوں وڈیایا۔ کس کس جنہ قدر نہ میرا صاحب نوں وڈیایا۔ میں گلیاں دا، او میں گلیاں دا روڑا کوڑا محل چڑھایا سائیاں، وے تسی منگا چڑھا لو کڑیو، میرے مرشد نے دربار دیا۔ تسی منگا چڑھا لو کڑیو، میرے مرشد نے دربار دیا۔ تسی منگا چڑھا لو کڑیو، میرے مرشد نے دربار دیا۔ ویڑے دے وچ نور حسینی چھایا، دین نبی دا محسن بن کے آپ حسین آیا۔ دیو مبارک علی مرتضیٰ نوں، دیو مبارک علی مرتضیٰ نوں، ملیا نواسا نبی مصطفیٰ نوں، زہرا دا بن کے او چین آ گئے جگ اتے، مولا حسین آ گئے۔ او جگ اتے مولا حسین آ گئے۔ رب خوشیاں پویا، رب خوشیاں پویا، احمد شبیر تے ہون قربان سارے زینب دے ویر تے۔ لال علی دا سونا، لال علی دا سونا، ایسا ہور نہ ہونا، زہرا دا بن کے او چین آ گئے جگ اتے، مولا حسین آ گئے۔ او جگ اتے مولا حسین آ گئے۔ آیا اے۔ دین نو بچان والا، دین نو بچان والا، ویکھو اج آیا اے۔ رب جینوں جنتاں دا وارث بنایا اے۔ لال علی دا سونا، ایسا ہور نہیں ہونا۔ یاراں دا بن کے او چین آ گئے، جگ اتے مولا حسین آ گئے۔ لو دوستو، آئے ہوئے سارے مہماناں نی طرفوں اک دو بول الوداع سلسلے تساں دوستاں کی سنانے آں۔ تے دوران محفل اگر کوئی غلطی گستاخی یا کسے دوست نی کوئی چاہت رہ گئی ہووے تاں معذرت چاہساں۔ یار زندہ صحبت باقی۔ تے اک دو بول تساں دوستاں نی نذر کرنے آں، پھر اس بعد۔